أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو زبر وا همزة ذال ذير إذ وإذ همزة كلا زبر آ تا يا زبر تي آتي نون ألف زبرنا وإذ آتينا ميم واو فيش موسين لام زبر سل موسل كاف زير كيتا كلا زبر تابا زبر با كتابا موسل كتابا وإذ آتينا موسل كتابا واو لم زبر والفارا فيش فر والفرقا فلف زبر قانون زبرنا والفرقانا را پر جزم ہے سے پہلے والے حرف پر فیش ہے را کو موٹا فڑیں گے اور قاف حروف مستعلیہ میں سے ہے قاف کو بھی موٹا فڑیں گے لام زبر لا عین لام زبر علام زبر لا لا علا کاف میم فیش کم لا علکم تاہ زبر تہ تا زبر تا تہ تا دال واو فیش دونون زبر نا تہ تدون وَإِذْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَالْفُرْقَانَ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ واو زبر وا حمزہ ذال دیر اذ و اذ قاف الف زبر قا لام زبر لا و اذ قال میم واو فیش موسین کڑا زبر سا موسا لام زیر لی قاف واو زبر قو میم زیر می ہا کری زیر ہی لقومه یا کڑا زبر یا قاف واو زبر قو یا قومی زیر می یا قومی و اذ قال موسیٰ لقومه یا قومی حمزہ نون زیر ان نون زبر نا ان نون مشدد ہے نون مشدد کو قنہ کریں گے کاف میم فیشکم انکم زوا زبر زوا لام میم زبر لم ظلم تامیم پیشتم ظلم تم حمزہ نون زبر انفا فیش پو انفو سین زبر سا کاف میم پیش کم انفسکم باتا زیر بتا زیر تی خالف زبر خوا بت خوا ذال دیر دی بت خوا دی کاف فیش کو میم لام پیش مل بت خوا دی کو مل عین جیم زیر عج لام زبر لا بت اتخاذكم العجل فا زبر فاتا واو فیش توبا واو مت پیش بو فتوبو حمزہ زیر ای لام کڑا زبر لا الا با الف زبر بارا زیر ری حمزہ زیر ای باری ای کاف میم پیش کم باری ای کم و اذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فا قاف زبر فق تا فیشتو لام واو فیشلو فقتلو حمزہ نون زبر انفا فیش فو سین زبر سا کاف میم پیش کم انفسکم فقتلو انفسکم ذالکڑا زبر ذالام ذلی کاف میم پیش کم ذالکم خایا زبر خیر لام پیش رو لام زبر لا کاف میم پیش کم خیر لکم عینون زیر عند دال زبر دا عند با الف زبر بارا زیر ری باری حمزہ زیر ای باری ای کاف میم فیش کم عند باری ای کم فا زبر فاتا الف زبر تابا زبر با فتابا عین زبر علام یا زبر لی علی کاف میم فیش کم فتاب علیکم حمزہ نون زیر ان نون زبر نا ان ہا الٹا فیش ہو
ان نہ نون مشدد ہے قلنا کریں گے ہاں فیش ہوا تا زبر و تا زبر تا ہوا تا تا واو زبر توا ولف زبر وا ہوا توا بارا فیش برا زبر را برا حایا زیر حیمیم فیش مو رحیم انہ ہوا التواب الرحیم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم واو زبر واو حمزه ذال دیر اذ و اذ قاف لام فیش قلتا میم پیش تم و اذ قلتم یا کڑا زبر یا میم واو فیش موسین کڑا زبر سا یا موسا لام نون زبر لن نون حمزہ پیش نو لن نو میم زیر می نون زبر نا لن نو مینا لام زبر لا کاف زبر کا لکا لن نو مینا لکا حتا زبر حتا کڑا زبر تا حتا نون زبر نا را لام زبر را لام کڑا زبر لا نر اللہ ہا زبر ہا نر اللہ لفظ اللہ سے پہلے زبر ہے لفظ اللہ کو موٹا پڑھیں گے نر اللہ جیم ہا زبر جہ را زبر را جہ را را پر زبر ہے موٹا پڑھیں گے تنوین کے بعد فا ہے حروف اخفاء میں سے غنہ کریں گے تا دو زبر تن جہرتن فا زبر فا حمزہ زبر ا فا ا خوا زبر خوا فا اخذ فا خا ذال تا زبر ذت فا اخذت کا فیش کو میم سواد فیش مس فا اخذت کو مس سواد کڑا زبر سوا عین زیر عی سواعی قاف زبر قا تا پیش تو فا اخذت کو مس سواعقۃ واو زبر وا حمزہ نون زبر ان تامیم پیش تم و ان تم تا نون زبر تن زو فیش زو تن زو را واو فیش رو نون زبر نا تن زرون فا اخذتکم الصاعقت و انتم تن زرون وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنْظُرُونَ سُبْحَانَ رَبِّكَ رَبِّ الْعِزَّةِ عَمَّا يَصِفُونَ وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.